بسم الله الرحمن الرحيم. له متر نبي كاجس میں اتوار یاد آتا ہے, تڑپ جاتا ہو جب تائف کا منزل یاد آتا ہے. مسلمانو ذرا سوچو ہے کیا پایا ہے کیا کویا. لہو میں تر نبی کا جسو میں اتوار یاد آتا ہے, تڑپ جاتا ہو جب تائف کا منزل یاد آتا ہے. مسلمانوں کو دل سر کرمو, میں ہوں ملکی وہ عیسو میں مجھے منظور ہوگا. اب کسو کو بستر یاد آتا ہے, تڑپ جاتا ہو جب تائف کا منزل یاد آتا ہے. مسلمانوں ذرا سوچو ہے کیا پایا ہے کیا کویا. لہو میں تر نبی کا جسو میں اتوار یاد آتا ہے. مسلمانوں ذرا سوچو ہے کیا پایا ہے کیا کویا. صدق اللہ. دعوا وجہ ما شما چی بخوک آوازی تاسو تا ناتیا کلام اڑان.